ٹیوبل چو گرستانا۔ کنشا دور کے۔ اے چی؟ حکیم، حکیم، اوے ہمیں۔ باز ورگ ورے، ما انچو وارت نہ کناں۔ ما نوں تچکاں۔ اڈ بارے کئی دیما راشی چارنے بارے۔ اوہو، ہاں۔ چاشی۔ اتکا مین ایٹم۔ سلام، سلام، گلیں چاروکاں، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ مرچی مئے سفر ہم سنگتی ءَ انٹرٹینمنٹ کنگے، مارا سفرے ونڈکے بنگیجے مئے چا مئے وتی کمرہ چہ ما در کاں، انشاءاللہ دیم پہ شکلی کباب ءِ ورگا مرچی شمارا بریں۔ بیا انجوائے کریں شکلی کبابا۔ می اینڈ دلاور بلوچ اور عاطف۔ عاقب۔ انا، عاقب۔ چار عاقب پیش دار۔ منی ہمراہیں دلاور آسکانی اور سنگتی ہمارا کمنٹ کتا بھائی۔ بلے خیر، ہمیشی ما وتی کمرہ چہ در کائیں۔ بسم اللہ کنیں باریں۔ اور مکمل انو شپیں۔ تقریباً ٹیم بیتیں 8:39۔ ما ہمشیں دا چہ درآگیں کمرہ چہ وتی۔ دلاور صاحب بیا، دلاور صاحب۔ سنگت ءَ گاڑی گون ءَ، آئی طبیعت خراب بو۔ اور ما ورا اوبرے گپت و ما شتیں بلیک ڈائمنڈ ءَ، بیا قصہ بچاریں۔ ہمشیں گلیں چاروکاں، ما آتکگیں سریں بلیک ڈائمنڈ ءَ۔ ایشی بلیک اور ڈائمنڈ ریسٹورنٹ ءَ۔ اور چی بیت پروگرام۔ اور اے بلیک ڈائمنڈ ءِ سٹور ایں۔ بوت کن رندا شمارا پیش دارانی۔ انچوش تاں بھائی، ما ہمشیں روگاں بلیک ڈائمنڈ ءَ۔ دنیا ءِ گاڑی مچ با۔ ہاں، مخلوق ٹیٹ اتکا۔ بارا شمارا انٹر کناں بارے توکا۔ ہمشیں گلیں چاروکاں، خبردار، ریسٹورنٹ کے اندر نشہ اور چیزیں لانا استعمال کرنا سخت منع ہے، خلاف ورزی کرنے والا۔ شریں کہ نہ لکھتا کہ کیمرہ الاؤڈ نہیں۔ آئی واہ، دے گلیں چاروکاں مفتی نہیں بوتگا نا۔ اور گلیں چاروکاں ما ہمشیں توکا اتکگیں۔ اور میچ مرچی سری لنکا اور پاکستان ءِ۔ زبردستیں وڑی ءَ چلگا ایں۔ اودا چلگا ایں۔ منی ہمبراہ ما نزاناں کجا شتگاں۔ ما ہمشیں گلیں چاروکاں بلیک ڈائمنڈ ءِ توکا آں۔ ماشاءاللہ، پر شیکی گسرے۔ اور اللہ شما نیکی بداں۔ چی لکھتا؟ اور تعلیم ہستیں۔ اور اشی کچن ہے۔ ادا کچن ہے، اشی زبردست کچن ہے، اشی پورا وراک چراک تمیز گونا بننت ادا۔ گلیں چاروکاں، ما ہمیشی روگاں برزا۔ اور ایشی کہ برز سسٹم اور پیش داراں۔ ما اونر ءَ گوں گپ جاگو، من اشی بالکل بنان ویڈیو۔ ہچ ٹینشن نہیں۔ اور ادا بھئی موسم زبردست، قوم چارگا ایں۔ اور انچو رش ایں بے انتہا۔ قوم ٹینٹ چارگیں۔ میچ چلگا ہے بھئی۔ میچ قوم چارگیں۔ گلیں چاروکاں بھئی، منی بچک گار بوتا، ما آیانی حیال نہ داشتا بھئی، the phone بھی نہ لگگا، کمکے نیٹورک ویک ایں۔ بلے انو فون لگے۔ منی ہمراہ یا اودا۔ من شما آپ توکا بھئی، آپ کجا ایدا؟ نہ شما گارڈن نشتگیں۔ منا ستائینگا شما آپ توکا ایں۔ ایشی بھئی پٹھان ٹینٹ چارگاں لیبا۔ برو ما رواں باریں سنگتانی کرا۔ مئے آرڈر ما بھی شر، ما انگو ویڈیو بنائینگا آں۔ مئے نہیں، مئے دگہ وڑیں آرڈرے۔ منی ہمراہ وجہ منا گار بو کتگے۔ ما یک ویڈیو بنائینگا آں۔ بزاں اے اتکیں ادا ٹپتگاں۔ ما اودا ہوٹل سرا اتاں۔ بلے رواں ہمراہ درگیجاں۔ ایشی بھئی۔ شمارا ما برگیں نی بلیک ڈائمنڈ ہے، جو کہ دریائی حصہ ہیں۔ سیلاب اتکا دا۔ اڑے مزاق آیا۔ اور شی توکا نی شمارا مستریں چیز شی اے آپ ادا چہ آئیگا یاو۔ اے آپ ادا چہ آئیگا۔ شے بھئی ما ہمراہ پٹتا پٹتا بھی پمبرا گاراں۔ اے چون یار؟ شما منا دھوکہ داتا۔ ہاں سنگتاں یار، شما منا یل داتا پٹھانانی توکا وت اتکگے دا یار۔ یار، چو بھی شر نکتا۔ ایشی دگہ گپے کتگ انو، بلے گپے موڑاں، بلے چست کنانی رندا نو فون ءَ گپ۔ چونیں گارڈنی توکا نشتگاں بھئی۔ بھئی چونیں گارڈن توکا نشتگاں بھئی۔ آرڈر داتا باریں اناں۔ Black diamond. ہاں، اڑے عاقب صاحب، شما منا یل داتا شتگے، چی وجہ چی بوتا؟ ما ترا یل نہ داتا، تو بلاہیں بلوگرے، تو شتگے برزا ریسٹورنٹ ہے، انگو آنگو، ما تو ترا گو، ما چمدی آپ ءِ تا نشتگے۔ آپ ءِ تا نشتگے، ما حیران ای دریا بھئی، کجا چی بو آت، ہاں؟ ہاں؟ باریں چاریں شوے۔ او، بلیک ڈائمنڈ ہے۔ مینو ءَ چاریں باریں۔ اچھا، گلیں چاروکاں، ما شمارا گوشتگ کہ مرچی ما پورے پسے ورے منی حالا انچو۔ بلے مئے یک بے رنجو دو سنگت ہستیں، آنی کم کہ طبیعت خراب ءَ ہاسپٹل ءَ شتاں۔ تو ما وتی آرڈر کم کہ کسان کو۔ اے ما سر ما انچو وارت نہ کنیں، وسرا بے فضول چیا بکنیں۔ تو بلیک ڈائمنڈ ءِ خصوصی آفر اور باقی سسٹم مسٹم۔ تو بیا بچاریں، ما شمارا پیش داریں، مینو بھی پیش داریں شمارا اور ہرچی مئے کسان کے آرڈر۔ بچارے ما سے مردمی، مارا چو مچارے ما چو پیتیاں نے ویلی۔ ورگ نہ ورے ما وت چو شوق شوق نہ۔ چی شاکر صاحب؟ اے وجہ عاقب، عاقب کون نام یار، پتہ نہیں۔ رخشانی۔ اے وجہ عاقب رخشانی اور اے دلاور آسکانی اور ما ولید داؤد بلوچ ہاں۔ ما بلوچ ہاں نا، بلوچ پورے قوم، پورے قبائل۔ ہمیں وجہ ما لالچ کتا بلوچ زرتا نا۔ اور بلوچ ہر جگہ بلوچ ہی۔ اور بیا انجوائے کنے مئے ویلوگا۔ اچھا، گلیں چاروکاں، اشیں ڈائمنڈ خصوصی آفرز جو ہستاں۔ اور وابا کشت یار۔ ترا وابا کشت۔ مدام ہر ٹائم دلاور صاحب ترا واب گی۔ ترا کلام آ جتا۔ ترا واب گی۔ نو بھئی اشیں۔ اور مکمل بارے بلوچی تکہ کڑائی، ہاں۔ واڑے وہ وشیں چیزی۔ بلوچی تکہ کڑائی۔ اڑے۔ واقعی۔ ما چی لوٹاں تو زانے، ما چرسی۔ چرسی؟ چرسی کجی؟ ہاں؟ چرسی کڑائی۔ چرسی کڑائی، ہاں؟ چرسی کڑائی، وہ لوٹا رہتا۔ ابھی۔ چرسی کڑائی، ہاں؟ تریاکی کجا بو؟ بنگی۔ بنگی، شاہی ہنڈی، بلے چی، چی۔ بلیک ڈائمنڈ، بلے بڑو بلوچی کڑائی۔ مرد پیدا۔ دل کے اللہ داتا۔ اچھا۔ تو شمے ورگی گونا؟ اے ہمیشہ پر ہے بھائی۔ عربک، عربک۔ اے اکثر چاروک ڈنی مردم عربک بھی ہستے ہیں۔ اچھا، کرپاسی؟ ہاں؟ رندانی کی با؟ کرپاسی ہیں چا؟ اور اسپیشل۔ خیر۔ دودھ پتی کڑائی۔ اڑے زعفرانی، اڑے من گو زانا زامرانی، ہاں؟ زعفرانی چائے، زعفرانی چائے، ہاں؟ چائے، چلو۔ جانے؟ آئس کریم وشی، ہاں، special ice cream. Special ice cream. آل، آل، ہر چیز چے یک یک چیزے لوٹانے، زیادہ ہی مکنے، شما وارت بھی نہ کنے۔ اور بلیک ڈائمنڈ آخری، ڈائمنڈ، ہاں؟ سیاہیں ڈائمنڈ، اشیا اشاں بلیک ڈائمنڈ۔ سیاہیں ڈائمنڈ۔ بلیک ہے نا۔ ہمیشہ بھائی، عاقب صاحب پرزونک پچ بیگا ہیں۔ عاقب صاحب آرڈر اتکا باریں۔ ہمیشہ بھائی، آرڈر اتکا۔ پارٹی بارے، بسم اللہ۔ چونکہ سنگت نیاتکگ اتاں، گڑا ما ہمے نارمل کتا۔ نارمل بھی ہیوی ہے۔ عاقبہ دیتا بابا یونیورسٹی لہتے سنگت وتی۔ منی و بیری پہلی نو۔ شما سک باز ورگ ورے، ما انچو وارت نہ کناں۔ ما نو تچکاں۔ اڈ بارے کئی دیما راشی چار نے بارے۔ اوہو، ہاں۔ اڑے، اے اڈ، اے اڈ، اڈ، اڈ۔ ہمیشہ بھائی۔ وہی گلیں چاروکاں، ما ہمے وڑا گوشتگ کہ مئے مس پران ٹورنامنٹ بیتیں، پسے زوریں۔ بلے پس اے وڑ نہ بو کہ مئے سنگت مریض بو، آ شتا آنگو۔ اور ما ہمشے نو اصلی راز اش کہ مارا نو گاڑی گون نی۔ ارے، نو ما ہمشے سنگت مانگتے بٹگا ادا ہوا۔ اے پدا کوئٹہ ءِ آخری آں، اے ڈائمنڈ مال چی؟ ہاں؟ او، کچلاکی چی، ہمینگور خطرناکیں جاگے، پیدل ءَ تقریباً ما دازن ءَ سر بے، بلے اود کوئٹہ بازار سر نہ بے، انچو دور۔ اے اتکا مین آئٹم۔ آئس کریم۔ کڑائی کار بوتا۔ نو بھائی۔ آو برتے کہ آبو گا۔ پرزونک بلوچانی پیچگ بو۔ بارے چاریں۔ بل کنچکیں، ہاں۔ بل واتکا بھائی۔ ٹڑن۔ بل اتکا۔ سامانی۔ اوہ، 7150 روپے۔ چے گوش سنگت اے بارا تو؟ شر اتکا، باز اتکا، کم اتکا؟ وامدار ہے کدو۔ شگل وارتا نی 5000ی، 5000ی ہم پورا کن بھائی۔ پیسری، میسری ہیں چو گت ہے کن۔ تو اے وڑا۔ پدا بگرے چش کنی۔ اور بلا چش کن۔ پیچی۔ ہاں، برو۔ ہمیشہ بھائی، پارٹی ورگ جتا، پارٹی پدا آئس کریم جان، گوشی سک سردیں۔ سرد نہ کنے بھائی۔ ہمیشہ برا ہوگا، برے بچکانی کرا۔ ہمیشہ دو کرا نندے۔ چائے ظالم گوشی مہ وریں۔ اے لاپے کہ ولید وڑ ٹانکی گون نشان۔ ہاں سالوں۔ ہاں، سرد نہیں، ہاں۔ اے کجا ہیں؟ عاقب کجا شو؟ سنگتی ابو۔ ڈن سرد نہیں۔ دا وش ہیں، تاج محل، ہاں۔ ہمیں بھائی پارٹی تاج محل، ہاں۔ چاہ۔ چونی چاہ با۔ ہمشی گلیں چاروکاں، مگو کہ مئے جو بیزنجو صاحب مریض ہیں، ما چارے کہ سک مریض ہیں، ما ڈائمن چہ ڈائریکٹ اتکیں ای چارگا بیزنجو صاحب، اور دلاور یوٹیوبر بھی ہمدا ہیں، اور عاقب صاحب اور دلاور آسکانی، اور ما نشتگیں جاگہ نام چی ہیں؟ اچھا، پرنس روڈا، تو ہمدا ہوٹلا بوتا، نزدیکا طبیعت خراب بوتا، تو ما اتکیں چارگا۔ یلا ویلوگ نو ختم ہیں۔ دگہ ویلوگ انتظار بے اور مئے گوشگ ہمیش ایں، مئے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے، زبان خدمت بکنے۔ منت۔ ہمشی گلیں چاروکاں، من گو کہ ما ہمے ویلوگ ءَ چمدا چہ ختم کناں، بلے دلاور بیزنجو صاحب گوشی ما وتی چندے گپ جناں کہ قوم بھئی سک کنجوسی کنگا ایں منی سبسکرائبری واسطہ۔ تو پلیز یار، ایشی سبسکرائب بکنے، مئے برات ایں۔ جی واجہ، تو وتی گپاں بجن قوم ءَ گوں۔ باز باز مہربانی، تو منا موقع دا۔ جیسا کہ گرو پیسرا تا منا ایک شوٹ آؤٹ the اور تئی سبسکرائبر من چارت 1.8 ءَ برزاں۔ جی، جی، جی۔ لیکن اشانی گوں منی ریکویسٹ ایش ایں، جی، جی۔ مہربانی کنے۔ جی۔ دلا مزن کنے۔ جی۔ سبسکرائب کلک سرا کلک کے بجن بٹن سرا۔ جی۔ تو ہمائے واجکارا ایک شوٹ آؤٹ داتا تو اتکگیں ایشی سبسکرائبر یکے۔ یکے۔ تو برائے مہربانی کمو منا سپورٹ بکنے اور کنجوسی مکنے، دلا مزن کنے۔ باز باز تئی مہربانی۔ نام چی ہودا واجہ؟ چینل نام سر منی دلاور بزنجو۔ جی، جیسا تئی کہ تو من نام را بھی اودا جی، جی۔ داتا۔ داتا تئی اودا مثال چی، تئی چینل چی، چے کار کن؟ ویلوگنگ کن، کامیڈی بنانی، فلم بنانی، شارٹ چی، چے کار کن؟ منی چی؟ چینل ہستے ویلوگنگ ہے۔ اچھا، ویلوگنگ جی، ہے۔ جی۔ یعنی نوک اسٹارٹ ہے یعنی تو؟ مطلب کریٹ من لاتے سال بھی کرتا، لیکن ساری ہم یونیورسٹی وانگا بوتگوں، ہم پاس آؤٹ بوتگوں۔ جی۔ ساری من نو تئی یعنی نیت اش تو ویلوگنگ کنے۔ جی، جی، من اچھا، تو کجام علاقہ ما میں چاروکاں پیش دارے، کجام علاقہ؟ ویسے ساری ہمیں ٹور بو، پاکستان، آل پاکستان ٹور۔ ہاں۔ آئی تک ہم باز نہ، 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 ای تئی چاروک بلوچ ہیں، ایک شمارا بلوچستان پیش دار، پاکستان بل۔ بس، پدا آوانی مطابق ہم انشاءاللہ ویڈیو۔ اچھا، یعنی اکثر بلوچی آڈین بانا؟ جی، جی۔ نی تو بلوچی علاقہ، بولان ءِ مثال ءِ، انشاءاللہ۔ سوراب، خاران، خضدار، مکران، تربت، مند، بلو۔ نہ، نہ، انشاءاللہ بلوچستان دیگہ جاگہ ما جی، جی، جی۔ ایکسپلور کریں انشاءاللہ۔ Thank you, thank you, مہربانی۔